نہ فاسقوں نہ غداروں کی جماعت ہے۔ واہ واہ، نہ کہ سبحان اللہ۔ نہ فاسقوں نہ غداروں کی جماعت ہے، اہل سنت کے پیاروں کی جماعت ہے۔ دلناز لبیک کا ساتھ دو، یہ نبی کے وفاداروں کی جماعت ہے۔ زندہ باد، زندہ باد۔ ناموس نبی تے پہرا ہر آن ݙیسن۔ ناموس نبی تے پہرا ہر آن ݙیسن۔ آل اولاد تے سامان ݙیسن۔ دلناز کارکن لبیک دے، سئیں دے ناں تے جان ݙیسن۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ فاقتلوہ۔ فاقتلوہ۔ آیا، آیا۔ دین آیا۔ آیا، آیا۔ دین آیا۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد۔ لبیک، لبیک، یا رسول اللہ۔ علم و ادب ایمان ملسی۔ علم و ادب ایمان ملسی، خواب اچ عربی سلطان ملسی۔ واہ۔ دلناز مدد کر لبیک دی توں، قبر اچ تیکوں امان ملسی۔ واہ، سبحان اللہ۔ ہک دفعہ ول، ہک دفعہ ول۔ علم و ادب ایمان ملسی، خواب اچ عربی سلطان ملسی۔ دلناز مدد کر لبیک دی توں، قبر اچ تیکوں امان ملسی۔ واہ، سبحان اللہ، کیا بات۔ ملک دی اڳلی سائیڈ تے بیک بچیسی۔ واہ۔ ملک دی اڳلی سائیڈ تے بیک بچیسی، مسیت دے سپیکر تے مائیک بچیسی۔ واہ۔ دلناز کرپشن توں اے ملک ساݙا، بس ہکا لبیک بچیسی۔ واہ، سبحان اللہ، دوبارہ، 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 دوبارہ۔ ملک دی اڳلی سائیڈ تے بیک بچیسی۔ ملک دی اڳلی سائیڈ تے بیک بچیسی۔ مسیت دے سپیکر تے مائیک بچیسی۔ دلناز کرپشن توں اے ملک ساݙا، بس ہکا لبیک بچیسی۔ واہ، سبحان اللہ۔ جام غداری دے پی نہیں سڳدی۔ واہ۔ جام غداری دے پی نہیں سڳدی۔ محبت رسول دے بغیر جی نہیں سڳدی۔ واہ۔ جام غداری دے پی نہیں سڳدی۔ محبت رسول دے بغیر جی نہیں سڳدی۔ ہے دلناز محب وطن ٹی ایل پی، اے دہشت گرد تھی نہیں سڳدی۔ واہ۔ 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 حشر دی سختی نرم تھیسی، چوں چوݙے وچ بھرم تھیسی۔ دلناز جو ووٹ لبیک کوں ݙیسی، اوں تے مدنی سئیں دا کرم تھیسی۔ واہ، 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 ول، ول۔ ہک دفعہ ول۔ کیا بات ہے۔ چشتی صاحب کمال کر ݙتے۔ حشر دی سختی نرم تھیسی، چوں چوݙے وچ بھرم تھیسی۔ دلناز جو ووٹ لبیک کوں ݙیسی، اوں تے مدنی سئیں دا کرم تھیسی۔ واہ، کیا بات۔ ناموس نبی کی خاطر ہم ہر باطل سے ٹکرائیں گے، جو راہ میں ہماری آئے گا ہم اس کو مار گرائیں گے۔ واہ۔ کیا حاجت ہے ہمیں زندگی کی، پھر زندگی میں شرمندگی کی، سب وار کے پونجی جندڑی کی، خود بدن پہ کفن سجائیں گے۔ گستاخ نبی کا چلتا پھرے، کیوں عاشق دل میں جلتا رہے، گستاخ کو آگ لگا کے ہی سینوں کی آگ بجھائیں گے۔ واہ۔ اور انگریز کے سب نوکر چاکر، انگریز کے سب نوکر چاکر اس ملک سے بستر گول کریں، اب راج اسی کا آئے گا، ممتاز سے جس کی یاری ہے۔ واہ۔ میں مبارک ݙینداں انہاں لوگاں کوں جیڑھے نال لبیک دے تھیندن۔ واہ۔ میں مبارک ݙینداں انہاں لوگاں کوں جیڑھے نال لبیک دے تھیندن۔ سئیں دے ناں تے ماراں کھاندن، جام عشق نبی دا پیندن۔ واہ۔ سبحان اللہ۔ میں مبارک ݙینداں انہاں لوگاں کوں جیڑھے نال لبیک دے تھیندن۔ سئیں دے ناں تے ماراں کھاندن، جام عشق نبی دے پیندن۔ زر مال دی ہنائیں کوں، زر مال دی نہیں او فکر کریندے۔ واہ۔ زر مال دی نہیں او فکر کریندے، پئے محبت رسول جیندن۔ دلناز توں چم گھن قدم ہنائیں دے، جو سرکار دے ناں تے کوہیندن۔ واہ۔ ول دوبارہ، دوبارہ۔ میں مبارک ݙینداں انہاں لوگاں کوں جیڑھے نال لبیک دے تھیندن، سئیں دے ناں تے ماراں کھاندن، جام عشق نبی دے پیندن۔ واہ۔ زر مال دی نہیں کوئی فکر کریندے، پئے محبت رسول جیندن۔ واہ۔ دلناز توں چم گھن قدم ہنائیں دے، جو سرکار دے ناں تے کوہیندن۔ واہ، سرکار دے ناں تے کوہیندن۔ کتھاں ونڄ گولیاں جھلیاں نے، کتھے سرکار دے ناں تے۔ انہاں دے قدم چم۔ فضل رب بچا گھنسی، تیݙیاں ہتھ کڑیاں لہا گھنسی۔ بفضل رب بچا گھنسی، رب دے فضل نال بچا گھنسی۔ بفضل رب بچا گھنسی، تیݙیاں ہتھ کڑیاں لہا گھنسی۔ دلناز توں بݨ غلام محمد دا، حشر وچ آقا چھڑا گھنسی۔ واہ، دوبارہ، دوبارہ، مکرر، مکرر۔ بفضل رب بچا گھنسی۔ جی ہاں۔ تیݙیاں ہتھ کڑیاں لہا گھنسی۔ جی ہاں۔ دلناز توں بݨ غلام محمد دا، حشر وچ آقا چھڑا گھنسی۔ واہ، واہ۔ علم دا توں عامل بݨ۔ جی ہاں۔ پیر ہئیں تاں کامل بݨ۔ واہ۔ دلناز سوہݨے کوں منہ ݙکھاوݨے، علم ختم نبوت دا حامل بݨ۔ واہ۔ علم ختم نبوت دا حامل بݨ۔ واہ۔ عدالت دا توں عادل بݨ۔ عدالت دا توں عادل بݨ، سوچ سمجھ نہ غافل بݨ۔ سبحان اللہ۔ عدالت دا توں عادل بݨ، سوچ سمجھ نہ غافل بݨ۔ دلناز غدار نہ تھی ختم نبوت دا، سئیں کوں منہ ݙکھاوݨ دے قابل بݨ۔ واہ۔ نظم سݨا۔ کہیں تحریک دے اتے زرداری دی نگاہ ہے۔ واہ۔ کہیں تحریک تے عمران خان دی نگاہ ہے، کہیں تحریک تے نواز شریف دی نگاہ ہے۔ ٹی ایل پی او عظیم تحریک ہے جیندے اتے نبی سئیں دی نگاہ ہے۔ واہ۔ ٹی ایل پی نی تھیندی فنا ہے، ایں تے مدنی سئیں دی نگاہ ہے۔ واہ۔ ٹی ایل پی نی تھیندی فنا ہے، ایں تے مدنی سئیں دی نگاہ ہے۔ ترانے عشق نبی دے پڑھدی، اوکھیاں راہواں وچ نی اڑدی۔ واہ۔ ترانے عشق نبی دے پڑھدی، اوکھیاں راہواں وچ نی اڑدی۔ رب طاقت کیتی عطا ہے، ایں تے مدنی سئیں دی نگاہ ہے۔ واہ۔ سبحان اللہ۔ گولیاں کولوں اے نہیں ݙردی۔ واہ۔ اڳوں سینہ تاݨ میدان اچ کھڑدی۔ واہ۔ گولیاں کولوں اے نہیں ݙردی، اڳوں سینہ تاݨ میدان اچ کھڑدی۔ ݙیندی ناموس نبی تے پہرا ہے، ایں تے مدنی سئیں دی نگاہ ہے۔ واہ، سبحان اللہ۔ ایندا قائد ٻہوں دلیر ہے، ایندا قائد ٻہوں دلیر ہے۔ علامہ سعد سنیاں دا شیر ہے۔ اے حضور دے ناں تے فدا ہے، ایں تے مدنی سئیں دی نگاہ ہے۔ سبحان اللہ۔ ہے انس وی ٻہوں ساکوں پیارا، ݙیندے لبیک کوں کافی سہارا، ݙیندا رضوی دی جھلک ݙکھا ہے، آہا۔ ایں تے مدنی سئیں دی نگاہ۔ دوبارہ، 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 مکرر۔ ہے انس وی ٻہوں ساکوں پیارا، آہا۔ ݙیندے لبیک کوں کافی سہارا، آہا۔ ݙیندا رضوی دی جھلک ݙکھا ہے، ایں تے مدنی سئیں دی نگاہ ہے۔ سبحان اللہ۔ دلناز اجر اللہ ݙیوی۔ سبحان اللہ۔ دلناز اجر اللہ ݙیوی، مدنی پکڑ بہشت اچ نیوی۔ آہا۔ ایں منقبت دا ملی صلہ ہے، ایں تے مدنی سئیں دی نگاہ۔ ضرور، ضرور، ضرور۔ تیری غیرت و کردار کو سلام، تو سلاطین کے آگے ذرا بھی نہ جھکا، ہر جابر کے سامنے کلمہ حق کہا، تیری شیر جیسی للکار کو سلام۔ واہ۔ دین کا بہت تو نے کام کیا، ناموس نبی کی خاطر ملک کو جام کیا، تیری ہمت و وقار کو سلام، تیری غیرت و کردار کو سلام۔ تو نے لبیک کا نعرہ کیا ہے بلند، تیری صدا کو عشاق نے کیا ہے پسند، تیرے ہر کارکن و سالار کو سلام۔ واہ۔ رضوی تیری جرأت گفتار کو۔ دوبارہ، دوبارہ ایہو شعر۔ ہکو پڑھدے رہوں تو والا ٹائم مک ویسی۔ تو نے فکر نہ کی مال و اولاد کی، بن گیا طاقتوروں کے آگے دیوار فولاد کی۔ حضور کی طرف سے ملا ہوگا تو جاں نثار کو سلام۔ آہا۔ رضوی تیری جرأت گفتار کو سلام۔ سبحان اللہ۔ تو دربار رسول میں مقبول ہے۔ سبحان اللہ۔ تو دربار رسول میں مقبول ہے، تجھ پہ ہر طعن طرازی فضول ہے۔ خدا اور رسول سے جو ہے تیرے اس پیار کو سلام۔ واہ۔ رضوی تیری جرأت گفتار کو سلام۔ سبحان اللہ۔ تیرا جنازہ بھی بڑی دھوم میں نکلا۔ سبحان اللہ۔ لاکھوں لوگوں کے باوقار ہجوم میں نکلا۔ تیرے چاہنے والے ہر یار کو سلام۔ آہا۔ رضوی تیری جرأت گفتار کو سلام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تو نے پیارا سعد شیر ہے پالا، اس کا بھی ہے انداز گفتگو نرالا۔ واہ۔ تو نے پیارا سعد شیر ہے پالا، اس کا بھی ہے انداز گفتگو نرالا۔ تیرے پسر وفا شعار کو سلام، رضوی تیری جرأت گفتار کو سلام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ گولیوں کی بارش میں تو پیچھے نہ ہٹا۔ آہا۔ گولیوں کی بارش میں تو پیچھے نہ ہٹا، عشق رسول میں تیرا حوصلہ اور بڑھا، دلناز کا ہے ایسے وفادار کو سلام۔ آہا۔ رضوی تیری جرأت گفتار۔